چچا حفیظ دا نشانہ اج نہیں تکی تھی، کہانے شکاری ہے۔ چچا نی سدھا کھنجنی نشانہ من بڑزی کاغذ باغ آ لڑکے۔ جوانی کھا، مختا سمکھ تو جنگی۔ کترا جی ہیں جا۔ منی ترا شنگو بگل۔ گندگا شے۔ نشانہ۔ شاپر نی سرم نہ خطرہ من سٹے تو۔ شاپر من نشانہ شے کاغذ لڑکی باغ گندگا سی جوانی کھا گل نہیں۔ ہتھرا جی۔ میرے نے؟ ایشی باز مزن رینج ہے، چچا تو یہ گل اور میں من ایشی رینج واقعی مزن، رینج کوئی شک نہیں۔ ایشی چچا حفیظ دا نشانہ 60 سے کی تھی، جوانی کھا گل تھی۔ خالص تو نشانہ حاضر تو خیال ہے۔ ٹھنگے۔ Very good. چاچا نشانہ 60 دا۔ ترا چاچا باز ارے باز ویلکم ہے۔ نشانہ ما تے کلو نا۔ تو کہانے شکاری ہے مطلب تو ترا ویلکم ہے۔ ما اکبر بجی والے بندے بارڈر نشتگا تھا۔ ترا جی۔ مزن رینج چاچا ایشی۔ شاباش، شاباش، کی رینج کوئی شک نہیں، کاغذ مڑا سر تو۔